کل مونجھیں دے حال ہن کیا، اڄ کل مونجھیں دے ݙیکھ ہاں ڈھول۔ السلام علیکم ناظرین، اختر عبرت محبت وچ حاضر خدمت تے ولا ہک دفعہ سلام عرض کریندا پئے۔ دوستو، اڄ اساں جناب طارق شہزاد دی جاہ تے پیڑ تے، اساں بس دیہات واسی ہیں، اساں ہک پیڑ تے تݙی سٹ کے محبتیں ونڈݨ واسطے اساں ٻہہ ڳئے ہیں سارے سڄݨ۔ سڄݨو، میݙے ادے دی طبیعت اݨ بݨ ہے، لیکن اونکوں آکھیے سے کہ جے اساکوں کجھ نہ کجھ آئٹم ݙیوو، اساں اوں محترم کولوں کجھ چنڳی ڳالھ سݨ گھنسوں تاکہ تہاݙی وی واہند لڳ ویسی۔ تساں محبتاں ونڈیسو، اختر عبرت چینل تے لڳے ویسو، سبسکرائب کریسو چا، لائک کریسو، کمنٹ ضرور کیتا کرو۔ کمنٹ سیکشن وچ ونڄ تے محبتیں بھرے کمنٹ کیتا کرو۔ بھلی ایں سنگر دوست دا، جناب طارق شہزاد دی، کیویں تہاکوں گلوکاری لڳی ہے، کیویں اوندا ورتارا لڳے، کیویں اوں کلام پیش کیتے، محبتاں پیش کیتا کرو۔ ایݙوں جے دور وچ چنڳے ہیرے ڳول تے اساں ولا تہاݙی خدمت جو حاضر تھیندے ہیں، اور انہیں دا بھرپور محبت خلوص ونڈݨ وی اساں ساریں دا حق بݨدے۔ پیارے بھرا کولوں، سݙݨ کولوں پہلے میݙا دل آہدے تھوڑا ایکوں میں سہی ݙیندے ہوئے ایندی بارگاہ دے وچ ہک بند عرض ہے مرشد۔ جناب طارق شہزاد دی کہ کل ساول سڑ بھڄ کیری تھئی، بھوئیں بھاہیں نال بھنی پئی اے۔ سب سڳن سیرھے پرزے تھئے، ائی پیریں ہیٹھ چنی پئی اے۔ ائی پیریں ہیٹھ چنی پئی اے، کر گزریا ویلا یاد ولا۔ اکھ نہ ڳئی روز رنی پئی اے۔ اکھ نہ ڳئی روز رنی پئی اے۔ نویں پیڑھی عبرت نڳلی ڳݨ، جیڑھی راہ تئیں گھیل پنی پئی اے۔ سڄݨو، ہی وݨ ترتیب دے وچ میکوں ہک ٻیا بند وی یاد آ ڳئے کہ جئیں ٻݙدے کوں میں ٹیک ݙتی، ہوں آپ دو میکوں چھک چاتے۔ قبلہ، جئیں ٻݙدے کوں میں ٹیک ݙتی، ہوں میکوں آپ دو چھک چاتے۔ کر آپ سواں رڄ خوش نظرے، ول وزبر گھاݨ دو دھک چاتے۔ کئو سوہی لڳدی ہئی میکوں، بس ہی اپݨائیت دی سک چاتے۔ سٹ گھاݨ اچ عبرت اے، آکھیس میں تے ہتھ نہ ݙے، تیکوں بھک چاتے۔ دوستو، میں طارق شہزاد کوں التماس کرساں، او اپݨے کوئی جو اونکوں شے ڳالھ چنڳی لڳے، اپݨی سوہݨی دھیمی آواز نال ساکوں سوہݨا ورتارا کر چھوڑیسن۔ شہزاد بھائی، بے حد شکریہ کہ تساں ساکوں ویلا بخشے وے، طبیعت خراب دے وچ ہی۔ اللہ، ساݙی دعا ہے کہ ایں سوہݨے مہینے دے صدقے جیڑھے جیڑھے سڄݨ بیمار ہن یا مشکلات وچ ہن، اللہ سوہݨا انہاں کوں سوہݨی صحت ݙیسی چا۔ اساں ہی دعا دے نال تہاݙے کولوں ہک ہݨ غزل سݨݨ چاہندوں، اور ساکوں غزل دے پہلے ݙسو چا کیڑھے تساں کلام پیش کرݨ چاہندو؟ کلام ہک دوست تھوڑا دور دا ہے، ڈی جی خان دا دوست ہے، تے حال ہن کیا اڄ کل ڈھولے دے، حال ہن کیا اڄ کل مونجھیں دے، ڈھولے دے نہیں بلکہ مونجھیں دے۔ لیکن نویں جی غزل ہے اور نویں طرز لیندا پیا، کوشش کریساں کہ اللہ کریسی تساں دوستیں ساریں کوں پسند ہوسی۔ حال ہن کیا اڄ کل مونجھیں دے، سڄݨ نے نویں ترتیب نال نویں دھن لئی اے۔ ݙیکھوں سڄݨ دی کمپوزنگ کتنے تک سوہݨی بݨتر نال تھیندی پئی اے۔ او ول سارے اساں سݨدے ہیں سڄݨ کولوں مٹھی جئی غزل۔ حال ہن کیا اڄ کل مونجھیں دے، حال ہن کیا اڄ کل مونجھیں دے، ݙیکھ ہاں ڈھول محل مونجھیں دے، حال ہن کیا، حال ہن کیا اڄ کل مونجھیں دے، حال ہن کیا اڄ کل مونجھیں دے، ݙیکھ ہاں ڈھول محل مونجھیں دے، حال ہن کیا۔ اکھ دے رستے وسدے پئے ہن، اکھ دے رستے وسدے پئے ہن۔ اکھ دے رستے وسدے پئے ہن، اکھ دے رستے وسدے پئے ہن، ساوݨ وانگ بدل مونجھیں دے، ساوݨ وانگ بدل مونجھیں دے، ݙیکھ ہاں ڈھول محل مونجھیں دے، حال ہن کیا اڄ کل مونجھیں دے، حال ہن کیا اڄ کل مونجھیں دے، ݙیکھ ہاں ڈھول محل مونجھیں دے حال کیا۔ دل تیݙے لیوں روندا رہندے، دل تیݙے لیوں روندا رہندے۔ دل تیݙے لیوں روندا رہندے، دل تیݙے لیوں روندا رہندے۔ سک دے شر ہن ڳل مونجھیں دے، سک دے شر ہن ڳل مونجھیں دے۔ ݙیکھ ہاں ڈھول محل مونجھیں دے حال کیا، اڄ کل مونجھیں دے حال کیا، اڄ کل مونجھیں دے۔ ݙیکھ ہاں ڈھول محل مونجھیں دے، ݙیکھ ہاں ڈھول۔ بہت اچھے۔ کیوں نہیں آیا، کیوں نہیں آیا، کیوں نہیں آیا، کیوں نہیں آیا؟ کیوں نہیں آیا، کیوں نہیں آیا، کیوں نہیں آیا، کیوں نہیں آیا؟ جھیڑے ہن ول ول مونجھیں دے، جھیڑے ہن ول ول مونجھیں دے۔ ݙیکھ ہاں ڈھول محل مونجھیں دے حال کیا، اڄ کل مونجھیں دے حال کیا، اڄ کل مونجھیں دے۔ ݙیکھ ہاں ڈھول محل مونجھیں دے حال کیا۔ تیݙی مونجھ مریلی مارے، تیݙی مونجھ مریلی مارے۔ تیݙی مونجھ مریلی مارے، تیݙی مونجھ مریلی مارے۔ سوچ ہاں کوئی، سوچ ہاں کوئی حل مونجھیں دے، سوچ ہاں کوئی حل مونجھیں دے۔ ݙیکھ ہاں ڈھول محل مونجھیں دے حال کیا، اڄ کل مونجھیں دے حال کیا، اڄ کل مونجھیں دے۔ ݙیکھ ہاں ڈھول محل مونجھیں دے حال کیا۔ واہ واہ۔ To be notified of new music and videos, subscribe to the channel activating the bell and comment what you thought, give like and share.